بسم اللہ الرحمن الرحیم۔ پلیں چاروکاں، قدیر واحد یوٹیوب چینل توکا ما شمارا وش اتک گوشیں۔ مرچی سال ءِ آخری روچ و واجہ قدیر واحد ءِ یوٹیوب چینل توکا ہما بیل و ہمبل کہ آئی ءِ چینل ءَ چارگ و سپورٹ کنگا انت، ما آہانی کمنٹاں رویں وانیں کہ اے گلیں گوشداروکاں چے گوشتہ واجہ قدیر واحد ءَ۔ درستاں چہ ساری بانک شمع مسکین نبشتہ کنت کہ باز وش کہ منی وڑیں نزانتکارانی میسج سرجمی ءَ ہوار کنگ بوتنت، بزاں ریڈیو ءَ و آئی ءِ کلوہ پدا ہم گوانکی موجانی سرا سر کنگ بو۔ بانک گہار شمع مسکین، تئی ہم لک منت کہ تو قدیر واحد ءِ ہاسکر برمش مراگش ءَ گیشتر گوش دارئے و پدا وتی دریں دانکاں ماں آئی ءِ یوٹیوب چینل توکا ہم درشان کنئے، تئی ہم لک منت۔ دیمترا درپشوکیں سہیل مارا نبشتہ کنت کہ واہ، تئی ہم واجہ لک منت، مہربانی۔ و پدا بانک گہار شمع مسکین ءَ یک کمنٹے نبشتہ کتا کہ دروت و درہبات واجہ، ما شمئے مراگش ءَ بزاں وانین و بندام گوش داریں و شمئے کستر شمع مسکین و سلامت بات ئے، تئی ہم لک منت، مہربانی۔ و دیمترا مارا پدا شمع مسکین نبشتہ کنت کہ واہ واہ، باز جوان و مئے دیوانا ما گوش داریں، بلے شمئے ریڈیو ءِ توار ساپ نہ انت۔ انشاءاللہ واجہ جہد کنگا انت کہ مزنیں تکا شنگکاری شنگ بہ بیت و شمئے گوشانی ندر بہ بیتیں و شمئے لک منت۔ و پدا دیمترا مارا بیلی ہمسفر کمنٹ کن، گڈ مارننگ، ترا ہم سہب وش اتک و درہبات ما گوشیں۔ و دیمترا مارا ماجد موسی نبشتہ کن کہ قدیر صاحب، تئی ہم واجہ لک منت، مہربانی۔ و دیمترا مارا شیر جانا یک کلہے نبشتہ کتگ کہ تئی ناکو ہمیشیا تو فوٹو ءَ دیم داتا۔ یعنی مارا یوٹیوب ءِ توکا جست کنگا انت کہ واٹس اپ دشتی ءِ فوٹو ہمیش انت۔ جی واجہ ہو، واٹس اپ دشتی ءِ فوٹو ہمیش انت کہ ما یوٹیوب چینل ءِ توکا داتا۔ امیدیں واٹس اپ ءِ توکا شما ناکو واٹس اپ دشتی ءِ عکسا ہم گندیت و اللہ شمارا سلامت بکن کہ شما اتکگے دیوانا مارا کمنٹ کتا۔ دیمترا واجہ علی جمعہ زامرانی مارا بازیں پلے و گواڑگے راہی کتا۔ واجہ علی جمعہ زامرانی، تئی ہم لک منت، مہربانی۔ و دیمترا پدا مارا شمع مسکینا یک کلہے راہی کتا۔ کلہے توکا نبشتہ کنگا انت کہ لالا قدیر جان، ہر روچ دگہ دگہ ریڈیو آنی عکساں بدیت۔ جی ہو، انشاءاللہ ما کوشش کنیں کہ دیمترا دگہ عکس و فوٹو واجہ قدیر واحد ءِ اپلوڈ بکنیں۔ شمئے صلاح و سوجانی لک منت، مہربانی۔ و دیمترا پدا مارا پلیں گہار بانک شمع مسکین نبشتہ کن کہ باز وش، اے وشیں سوتانی مراگش۔ او جی ہو، سوتاں ما ہم شنگ کنیں، بلے چو کہ یوٹیوب پالیسی ءِ توکا شارٹ پدا دوبارہ ادا اپلوڈ کنگ نہ باں کہ چیا اشانی سرا کاپی رائٹ ءِ کلیم کئے۔ البتہ واجہ قدیر واحد ءِ جہد انت کہ مدام کوہنیں کوہنیں سوتاں وتی چینل توکا زوت انشاءاللہ ما اپلوڈ کنیں۔ و اے وشحالی انشاءاللہ ما شمارا دیں کہ دیمترا بزاں نوکیں ہمے سال کہ آئیگا ایں، باندات ءَ بندات بوگا، ایشی توکا انشاءاللہ شمارا جوانیں تبدیلی گندگا کئے، ہاسکر قدیر واحد ءِ چینل توکا۔ و چینل توکا واجہ شمارا جوانیں جوانیں انشاءاللہ سوت ہم کوہنیں گوش داری کہ انچیں سوت و انچیں گشندہ ہستنت کہ تنی وھدی کس آہانی توار نہ اشکتگاں، چو کہ ادا عبدالغنی ایرانی ءِ چیزے سوت کہ واجہ پہ درور اپلوڈ کتگاں، امید انت کہ شمئے گوشانی ندر باں۔ و دیمترا مارا مئے واجہیں برات پدا علی جمعہ زامرانی ءَ وتی پل و گواڑگ راہی کتگاں، بزاں مئے پروگرام ءَ گوش داشتہ۔ واجہ علی جمعہ زامرانی، تئی ہم لک منت و مہربانی۔ و دیمترا مئے پلیں یوٹیوبر واجہ ولید داؤد کہ مارا نبشتہ کتا کہ منتوار۔ واجہ ولید داؤد، تئی ہم منت و مہربانی کہ تو مارا کلوہ راہی کتا۔ و دیمترا مئے بانکیں گہار شمع مسکین پدا مارا کلوہ راہی کنت، بزاں وتی کمنٹ و دریں دانکاں چوکا گوشی، واہ زبردست، زندگ باتے وتی وشیں توارا گوں، شمئے کستر شمع مسکین۔ تئی ہم منت، مہربانی بانکیں گہار کہ تو مدام کلوہ راہی کنے پہ دیوان ءِ واسطہ۔ پدا دیمترا مارا یک کمنٹے توکا گوشی کہ باز وش، مرچی پیش ءِ ترانگاں گیجے و گشندہانی توار کہ مروچاں نوکیں نوار دنزانی تہا و باز تو یعنی گشندہاں ساڑائی کنگا ئے، تئی ہم لک منت و مہربانی۔ دیمترا مارا جلال گنی نبشتہ کن کہ باز جوانیں، تئی ہم واجہ لک منت، مہربانی۔ پدا مارا درپشوکیں سہیلا کمنٹ کتا کہ آئی ہم منت، مہربانی۔ و ایس جے مارا کمنٹ کتا کہ ایس جے بلوچ کہ ماشاءاللہ باز وش، واجہ تئی ہم لک منت مہربانی۔ و پدا مارا جلال گنی ءَ نوشتہ کتا کہ سلامت باتے، تو ہم واجہیں برات سلامت باتے، تئی ہم مہر پہ دیوان و چاروک و گوشداروکاں مدام ہنچو ظاہر بنت و پدر بنت و تئی ہم منت مہربانی۔ و دیمترا پدا بانکیں گہار شمع مسکین مارا نوشتہ کن کہ باز وش، مدام سوبین باتے، آمین ثم آمین، شمئے کستر شمع مسکین۔ و دیمترا درپشوکیں سہیل مارا نوشتہ کن کہ باز وش۔ و دیمترا پدا شمع گہار مارا دگہ کلے تہا مئے ستا و توسیپا کنگا ایں دیوان ءِ، ہم تئی ہم لک منت مہربانی۔ و پدا شیر جان ءَ مارا نوشتہ کتا کہ باز وش، وش باتے، تئی ہم منت مہربانی۔ و پدا دراج بریں کلہے بانکیں گہار شمع مسکین ءَ مئے یوٹیوب چینل ءِ ساڑا کتا کہ آئی ءِ ما لک منت مہربانی کہ مدام وتی سلاہ و سوجاں پہ ما راہی کن۔ و دیمترا مارا شیر جان ءَ پدا ہم نیک دعائی کتگ کہ آئی ءِ لک منت مہربانی۔ و میسجانی ریپلائی ءَ بدے، جی واجہ تئی میسج ما یک برے ہمیشہ وانت۔ درپشوکیں سہیل تئی ہم منت مہربانی، واجہ علی جمعہ زامرانی تئی منت مہربانی۔ و تو مدام مئے پروگرام ءَ ٹیم ٹیبل ءِ سرا گوش دارے۔ اللہ ترا سلامت بکن۔ و پدا شمع مسکین ءَ دگہ دراج بریں یک کمنٹے مئے واسطہ نبشتہ کتگ کہ آئی ءِ ہم لک منت و مہربانی کہ کنڈ کنڈے گپ و ہبراں چنت و کاریت دیوان ءِ توکا و واجہ قدیر واحد ءِ دیوان ءِ ستا و ساڑا کن و ما یک رندے پدا اے مہرانی ہم رہچاریں کہ دیمترا انشاءاللہ گوں ما جوانیں رنگے ءَ ہمراہداری کن۔ و واجہ علی جمعہ زامرانی پدا مارا یک کلہے راہی کتا و آئی ءِ ہم لک منت و مہربانی۔ و دیمترا ما چاریں کہ کئی کلوہ چہ کجا باریں مارا مئے یوٹیوب ءِ دنیا ءَ مارا ہم، انور شاکر تو گوشے باز وش، تئی ہم منت مہربانی۔ و دیمترا ما چاریں کہ دگہ کئے مارا کلوہ نبشتہ کتا۔ شمیم حیدر تئی ہم تو نبشتہ کتا کہ باز جوان، تئی ہم منت و مہربانی۔ واجہ علی جمعہ زامرانی تئی مہر پہ مدامی مئے ہمراہاں، اللہ ترا سلامت بکن و اللہ ترا سلامت کنت و وش و سوبین باتے۔ و الطاف حسین مارا نبشتہ کن لولی، ترا ہم ما مہر و درہبات گوشیں۔ و دیمترا مارا نبشتہ کن عابد آسکانی، واہ واہ جان قدیر جان، و تئی ہم منت مہربانی۔ و بلوچ کریئیٹر مارا وش نبشتہ کن کہ جوانیں سرپدی، تئی ہم واجہ منت مہربانی۔ ڈی جے گپور کہ تو وت ہم یک مراگشی کنگا ئے و اللہ ترا سلامت کن واجہ گپور جان کہ تو ہم اتکگے مارا کمنٹ کتا و واہ استاد لکھتا، تئی ہم منت مہربانی۔ واجہ علی جمعہ تئی ہم منت مہربانی، واجہ زبیر آدم تئی ہم منت مہربانی کہ تو باز وشیں کمنٹ مارا کنے، مدام دیوان ءَ چارے گوش دارے۔ و دیمترا مارا عبدالغفور ءَ پدا کمنٹ کتگ کہ سلامت بات ئے دائم واجہ، تئی ہم مہر واجہ زندگ باتاں پما۔ و بلوچ ساچا مارا نبشتہ کتگ کہ واہ، تئی ہم منت۔ و دیمترا ما چاراں کہ کئے چہ مارا کجا، اعجاز احمد احمد ءَ مارا نبشتہ کتگ کہ باز وش قدیر صاحب سلامت بات ئے، تئی پروگرام سک وش، مہربانی واجہ تئی تعریف و ستا ئے۔ علی چراگ مارا نبشتہ کن جوانیں کمنٹ کہ تئی ہم منت مہربانی۔ علی جمعہ زامرانی صاحب ءَ مارا پدا کمنٹ کتا، تئی ہم منت مہربانی۔ و چہ دوریں دیہاتاں مارا واجہ نعمت اللہ کاشاپی ءَ نبشتہ کتا و کمنٹ کہ واجہ نعمت اللہ کاشاپی ءِ ہم منت مہربانی۔ و دیمترا چاراں کہ ایدگہ بیل و ہمبلاں چہ مارا جوانیں کمنٹ نبشتہ کتا۔ واجہانی لک منت و مہربانی و سلامت و سوبین بات ئے۔ اے مئے چیزے کمنٹ اتاں کہ ما ونتنت و شمارا داتاں۔ امید انت کہ شمئے مہر مدام بندوک باں۔ ہما چیزے کہ مین چیزے شما بابت ءَ مارا جست و پد کنے، البتہ ما شمئے جوانیں کمنٹاں انشاءاللہ وانن و آہانی ریپلائی ءَ دیاں۔ دگہ مئے پلیں گوشداروک کہ چہ ڈنی ملکاں کہ فون کن واجہ اکبر پیرندر والا، واجہ تئی کمنٹ تنی وھدی مئے یوٹیوب چینل ءَ نیتکا، البتہ تو مارا باز چکر ءَ گوشتا کہ ما شمئے یوٹیوب چینل ءَ گوش داراں، تئی ہم لک منت مہربانی۔ شتر چیزے کمنٹ کہ ما ونتاں، تاں آؤکیں سال کہ پیداک شمارا مراد ببی، تاں آؤکیں دپ کپ و دیوانے ءَ مارا موکل بدے، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ ئے، ہر کجا ہستے وش و سلامت باتے۔